10 12 دفعا ته مان ٻڌو ٿو مانء هارون وڄايو ٿي، مان کان اڳ ۾ به ظلم ڪيو هوندئي. ڪون هو ڀائي آپ؟ ڪون هو ڪو ڇوڙو، هي هارون ڪيون بجا رهي هو؟ هارون ڇو ٿو وڄائين ايڏو؟ اردو ۾ بات ڪرو نه. اردو کي ڇڏ نه جو ڪو ڏينهن ڀلا سدائين اردو ڳالهايون ڇا؟ ڪهڙي به ٻولي جو ماڻهو هجي هارون ان کي ٿوري وڻندو آهي هارن ايڏو ٽي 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 ڇا؟ اوپر ميرا دوست رهتا هي نه ان ڪي لئي هارون بجا رها هون مين. اڙي ته رنگ يا دشمن ان کي فون ڪر نه فون ڪر نه ان کي پٽ يا ائين رڳو ٽي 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 ڪندين 1000 فليٽ آهن هتي تون ٽي ٽي ٿو ڪرين ته 11 درن مان مايون ڏسنديون اسان جو مڙس ته نه آيو آهي مايون ٿو ڏسين ڇا؟ ٽي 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 مغز ۾ سور وجهي ڇڏيو اٿئي ائين ڪبو آ. مسئلا ڪيا هي آپ ڪي ساٿ ڀائي. مسئلا يي هي اخلاقيات سکو ڏس اخلاقيات سکو. مين تو هارن تو اپني دوست ڪو بجا رها هون. دوست ڪو بجا رهي هو تو سڄي ملڪ کي پريشان ڪندين ڇا. هارن تون فون ڪاٿي گهر ڪاٿي اٿس مان ٿو وٺي اچانس. مان ٿو چوان ته بابا هڪڙو قهاري گاڏي ۾ ويهاري ويو هان جنهن سڄي ڳوٺ کي سڄي شهر کي سڄي ملڪ کي مٿي تي کنيو آ. سڄي فليٽن مان عذاب تون شروع ڪري ڇڏيو آ ڇو؟ يار تميز سي بات ڪرو نه. تميز سان هڪڙي سان ڳالهايم ڪل ٽوجون مان هي کاڏي تي ترڪي چيومانس مان ڀائي ايسي نهين ڪيا ڪرو لت هڻي ڀڄي ويو مان کي. بندا تميز ۾ بتائي نه. تميز هي 11 دفعا هارون وڄائڻ واري سان ڪهڙي تميز ڳالهايان ائين ٿيندو آ ڇا هروڀرو ڇو ڇتو پيو اٿو اچي ڇو ڇتو پيو اٿو خدا کي مڃ يار. هن سان توکي 11 الائي ڪيترا ماڻهو بيمار پيا هجن گهرن ۾ ويٺا هجن تميز سان بات ڪرو توکي پاڻ کي سمجهڻ گهرجي ها هي ٽي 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 هيئن ڪرڻ سان ڪو سٺي ڳالهه آهي يار. يار دماغ نهين کائو. دماغ اري مان ته دماغ تنهنجو کاوان هي هارون تون وڄائي اسان جو دماغ ٿو کائي وري مان تنهنجو دماغ ٿو مان انهيء ڪري توکي رت ٿو پيان هي تنهنجي جيڪا توکي چچڙ وانگر چنبڙان انهيء ڪري ٿو ته ٻيهر زندگي ۾ هارون کان ايڏو ڊڄين، ايڏو ڊڄين جو تنهنجي سوچ جڏهن به توکي هارن وڄائڻو پوي تون چئين ٿو بابا ڇڏيس. لوگون ڪو تڪليف نهين هي تمهين تڪليف ڪيون هو رهي هي. تو لوگون ڪو تڪليف توکي سڀ مايون اچي لئي ٻڌائين ٿا ته تون اسان کي ڊسٽرب ٿو ڪرين. ڪوئي ته ٻڌائيندو نه توکي، مان ٻڌايانء ٿو نه ته مڙين ڇو نٿو؟ ها مڙين ڇو نٿو؟ ضد ڪندين من ضد ڪندين. ماڻهو مڃيندو آهي ايڪسيپٽ ڪندو آهي پنهنجون غلطيون ها يار واقعي مان ٺيڪ آهي مان مڃان ٿو ائين نه ڳالهائڻ گهرجي مان مڃان ٿو مون وارو رويو به صحيح نه آهي پر چڙ ۾ انسان ڪاڏي وڃي ڀاء بخيل ڪري ٿا ڇڏيو تباهي ڪري ٿا ڇڏيو ڪنهن کي ائين ٿيندو آهي ڇا؟ ڪوئي آيا ئي نهين هي ڪوئي آيا ئي نهين هي آپ آئي هارون بجا رهي هو هارون بجا رهي هو اتني هارون ٿوري بجايا هي مين ني. توکي من تنهنجو ڇا مطلب آهي توکي من فيڪس اچي ته هارون نه وڄائي. ڪوئي ته توکي ٻڌائيندو نه سمجهائيندو نه. ويٺو آهين گاڏيء ۾ بس ٽي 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 مغز کائي ويا آهيو. اردو ۾ بات ڪرو. خدا کي مڃو يار.